عقرب الساعة وقف لك تحية واحترام، على زفات بارك بيوم التخرج وتحقيق الأمل، يوم هناها وسلم وبارك واحتفال. عقرب الساعة وقف لك تحية واحترام، بارك بيوم التخرج وتحقيق الأمل، جودها أثمر وحان السعد والوقت طاب، من يسابق المعالي إلى الجورة وصل، فكرها في درب الأمجاد في العلم انشغل، حلمها تحقق بيوم التخرج واكتمل، المناهج الأهلية تفخر بها كثير، يوم تخرجت من الثانوية نحتفل، يلا تسعدها وتجعل سعادتها تدوم، يا العزيز العالي الواحد الفرد الأجل، والشكر موصول للي دعمها للجميع، كل من شجع وكل القرايب الأهل، يلا تسعدها وتجعل سعادتها تدوم، يا العزيز العالي الواحد الفرد الأجل. عقرب الساعة وقف لك تحية واحترام، بارك بيوم التخرج وتحقيق الأمل، جودها أثمر وحان السعد والوقت طاب، من يسابق المعالي إلى الجورة وصل، فكرها في درب الأمجاد في العلم انشغل، حلمها تحقق بيوم التخرج واكتمل، المناهج الأهلية تفخر بها كثير، يوم تخرجت من الثانوية نحتفل، يلا تسعدها وتجعل سعادتها تدوم، يا العزيز العالي الواحد الفرد الأجل، والشكر موصول للي دعمها للجميع، كل من شجع وكل القرايب الأهل.